ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، خەلقىم. پۈتۈن دۇنيادىكى بارلىق پەرزەنتلىرىمىز. بۈگۈن مېنىڭ سىلەرگە يەنە ئېكرانغا چىقىشىم، ۋەزىيەتنىڭ جىددىيلىكىدە مەن دېمىسەممۇ ھەممىڭلار بىلىسىلەر. ھەممىڭلار مۇشۇ مەسىلە ئۈستىدە باش قاتۇرۇپ ئەندىشىدە ئولتۇرۇۋاتىسىلەر. لېكىن قانداق قىلىشىمىز كېرەك دېگەنلىكىنى ھەممىڭلارنىڭ ئۆزەڭلارگە چۈشلۈك پىكرىڭلار بولاۋاتىدۇ، بىرلىك يوق. بىز بۇ بىرلىكنى ئەكەپ بولغۇچە ئارىلىقتا مەن سىلەرگە قانداق قىلىش توغرۇلۇق بىر يول يورۇق بېرىمەن. پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار، مەيلى تۈركىيە، مەيلى ئوتتۇرا ئاسىيا، مەيلى ياۋروپا، مەيلى كانادا، ئاۋسترالىيە، مەيلى بىزنىڭ ئامېرىكا ھەم پۈتۈن دۇنيادىكى پۇقرالار، سىلەر چەتكە چىققان قېرىنداشلىرىم، سىلەرنىڭ چەتكە چىقىشىڭلار ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى، خەلقىمىزنى قۇتۇلدۇرۇپ قېلىشتا ئاللاھى تائالا ئىگەم مۇشۇنىڭ ئۈچۈن بىزنى چەتكە ئاچىققان. بىز شۇنداق گۈزەل ۋەتىنىمىزدىن، شۇنداق مېھرىبان ھاياتىمىزدىن، ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن ئەركىنلىك ئىزدەپ چىقتۇق چەتكە. ئەركىنلىك ئىزدەپ، ئەگەر ئۆزىمىز ئالالمىساق، قېرىنداشلىرىمىزغا ئەپ بېرىمىز دەپ چىقتۇق. مۇشۇ ۋەدىمىزگە ئاساسەن، خەلقىمىزنىڭ بېشىغا مانا 2014-يىلى ئەمەس، 70 يىلدىن بېرى كېلىۋاتىدۇ بۇ دەرد-ئەلەم، قېرىنداشلار. لېكىن 2014-يىلدىن باشلاپ ئەڭ ئېغىر مىللىي قىرغىنچىلىق، ئەڭ ئېغىر جېنوسايد، دۇنيادىكى ئەڭ ئېغىر قىرغىنچىلىق. ئاشۇ گىتلېر يەھۇدىيلارنى قانداق كامپىغا سولاپ قىرغان بولسا، يىلتىزىدىن مىللەت سۈپىتىدە يوقىتىمىز دەپ، خىتاي ھۆكۈمىتى بىزنى ئاشۇنداق كامپىغا سولاپ، ئاشۇنداق قىلىپ، 3 مىليون دېدۇق، ئۇنىڭدىنمۇ ئارتۇق ئادەم لاگېرنىڭ ئىچىدە، قېرىنداشلار. يەنە كېسىۋەتكەن 1 مىليوندىن ئارتۇق تۈرمىنىڭ ئىچىدە، قېرىنداشلار. يەنە ئىچكىرىگە ئەكەتكەن بالىلىرىمىز مىليوندىن ئارتۇق، بىزنىڭ 5 مىليوندىن ئارتۇق خەلقىمىز مۇشۇ قاباھەتنىڭ ئىچىدە. تېشىدىكىلەرمۇ ھازىر ئەمدى لاگېرغا ئوخشاش بىر نەرسىنىڭ ئىچىگە سولاندى. قېرىنداشلار، بۇ قورقۇنچلۇق كورونا ۋىرۇسى دېگەن بۇ ۋىرۇس، قىساس ۋىرۇس دەپ ئاتىدىم مەن بۇنى. يىغا، ئاھۇ زار پەرياد، گۇناھسىز نارەسىدىلەرنىڭ ئاھۇ پەريادلىرى ئاللاغا يەتكەندە ئۇچۇپ چىققان ۋىرۇس دەپ قارىدىم. بۇ ۋىرۇس پۈتۈن دۇنياغا ئاپەت ئەكېلىۋاتىدۇ، قېرىنداشلار. شۇ قاتاردا پۈتۈن دۇنيادىكىلەرنىڭ ئۆزىنى قوغداش، قوغدىنىش كۈچى بار، قېرىنداشلىرىم. پەقەت بۇنىڭ ئىچىدە ھەتتا خىتايلارنىڭمۇ ھاكىمىيىتى، ئۆزىنىڭ ھۆكۈمىتى ئۆزىنى قوغدايدىغان، ئۆزىنى ئۇرۇپ، ئۆزىنى تىللىسا ئۇنىڭ كۈچى بار، قېرىنداشلار. پەقەت ئاشۇ ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان مىللەت سۈپىتىمىز بىلەن بىزنىڭ خەلقىمىزنىڭ ۋەتەندە شۇنىڭ كۈچى يوق، قېرىنداشلار. كىر دېگەن يەرگە كىرىدۇ، يات دېگەن يەردە ياتىدۇ، ئۆل دېگەن يەردە ئۆلىدۇ، قېرىنداشلار. بىز شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەك؟ چەت ئەلدىكى ئۇيغۇرلار، بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ كۆزۈڭلارنى ئېچىپ، ئۇيقۇڭلارنى ئېچىپ، ھەر بىر ئۇيغۇر ئۆزىنىڭ ئائىلىسىدىكى ئۇرۇق-تۇغقانلىرىنى قۇتۇلدۇرۇشقا ئاتاكىغا ئاتلانسۇن. ھەر بىر ئۇيغۇر چىقىپلا گۇۋاچىلىقتىن بېرىپ، مېنىڭ مانا تۇغقانلىرىم بار، ئۇلارنىڭ پۇلى بارمۇ يوقمۇ ئۇقمايمەن. ھازىر بۇلارنى نېمە بىلەن ئۆلتۈرىدۇ؟ بىلەمسىلەر؟ لاگېرنىڭ ئىچىدىكىلەرنى قويۇپ بېرىش كېرەك. لاگېر، تۈرمىنىڭ ئىچىدىكىلەر، لاگېرنىڭ ئىچىدىكىلەر مۇشۇ ۋىرۇسنىڭ تارقىلىشىدا تۈركۈملەپ-تۈركۈملەپ ئۆلۈپ كېتىشى مۇمكىن دەپ، پۈتۈن تەشكىلاتلار، مەجلىس، ئۇ يىل، بۇ يىل، ئۇنىڭ 50 يىللىقى، بۇنىڭ 30 يىللىقى بىر يەردە تېپىشىمىز، ئۇنداق يىغىن، بۇنداق يىغىننى قويۇپ، ھەممىڭلار ئۆزۈڭلار تۇرۇۋاتقان يەردىكى ھاكىمىيەت، ھۆكۈمەتكە، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا خەلقنى قوزغاپ، ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇپ بېرىڭلار دەپ چىقىڭلار تەشكىلاتلار. ئىش قىلىڭلار، مۇشۇ ئىشنى قىلىڭلار. تەشكىلات، نېمە تەشكىلات؟ ھەر بىر تەشكىلاتتا 30دىن، 20دىن، 10دىن ئادەم بار. ھەممىڭلار چىقىڭلار، ۋاقتىڭلارنى چىقىرىپ. ئەندىكىن ئۇرۇق-تۇغقانلىرى، پۈتۈن ۋەتەننىڭ ئىچىدىكىلەرنى ھەممىڭلار گۇۋاھلىقتىن ئۆتكۈزۈپ، پۈتۈن فېيسبۇكقا، ئاشۇ نېمىگە، يۇتۇبقا، ئۆزەڭلارنىڭكىگە، بىز ھەممىمىزنىڭ تەشكىلاتلىرىغا ئەۋەتىڭلار، قېرىنداشلار. ۋىدېئولارغا چىقىرىڭلار، مۇخبىرلارغا سۆزلەڭلار. لاگېرنى قويۇپ بەرسۇن، لاگېرنىڭ ئىچىدە قېرىنداشلىرىمىز ئۆلۈپ كېتىدۇ. كىچىك بالىلارنى ئاتا-ئانىلىرىنىڭ باغرىغا بەرسۇن، ئۆزىنىڭ ئاتا-ئانىلىرى باقسۇن، قىرىلىپ كېتىدۇ كىچىك بالىلار. ھازىر بىرسى ئاچلىقتىن، بىرسى قىيىن-قىستاقتىن، ئازاب-ئوقۇبەتتىن ئۇلارنىڭ روھىي جەھەتتىن بەدەن ئاجىزلاپ كەتتى. ئۇلارغا تېز يۇقىدۇ، قېرىنداشلار. ئاشۇنىڭغا چىقىرىڭلار دۇنياغا، ئاندىن كېيىن تۇغقانلىرىمىزنى، ئەۋلادىمىزنى، خەلقىمىزنى قۇتۇلدۇرۇۋالىمىز. ھازىر بىزنىڭ پۈتۈن داۋايىمىز ۋىرۇستىن ئۇيغۇرنى قانداق قۇتۇلدۇرۇش دېگەن تېما بىلەن ھەممىڭلار چىقىڭلار، قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن تەشكىلاتلىرىمىز شۇنىڭدىن قىلىشتىن باشقا يەنە بىر نەرسە بار، قېرىنداشلار. جەنۇبىي شەرقىي تۈركىستان، جەنۇبىي شىنجاڭ دەپ ئاتالمىش جەنۇبىي شىنجاڭدا ئۈرۈمچىنىڭ ئاز تولا ئۇنى بۇنى ئەكىرىپ بېرە. پۇلى بار ئادەملەر سەيلەرنى ئىشىكنىڭ ئالدىغا تاشلاپ بېرىۋېتىپتۇ، كۆكتاتلارنى قېرىنداشلار. پۇلى بارلار ئېلىپ يەيدۇ جېنىم قېرىنداشلار. پۇلى يوقلار قانداق قىلىدۇ؟ ئاچتىن ئۆلەمدۇ؟ 10 كۈن بېرىدۇ، 15 كۈن بېرىدۇ، مەھەللە كومىتېتلار 20 كۈن بېرىدۇ، بىر ئاي بېرىدۇ، ئۇنىڭدىكى ئۇلارغا ئۇنى يەتكۈزۈپ بەرمىسىچۇ؟ ئاچتىن قىرىلىپ ئۆلۈپ كەتسىچۇ بىزنىڭ خەلقىمىز؟ ئۈرۈمچىنىڭ ئىشى بىراز ياخشى بولۇشى مۇمكىن. غۇلجا، چۆچەك، ئالتاي. ئاقسۇ، قەشقەر، خوتەن. قۇمۇل، قاراشەھەر، تۇرپان. مۇشۇلار قانداق قىلىدۇ؟ توقسۇن، ھەممە يەرلەر قانداق قىلىدۇ، قېرىنداشلار؟ مۇشۇ شەھەردىن يېزىنىڭ بەك قىيىن. يېزىدىكىلەر بۇ يىل ئاشلىق تېرىيەلمىدى. ھەممىسى لاگېرنىڭ سىياسەتتە ئىدىيە ئۆزگەرتىمىز دەپ. ھېچكىمنىڭ ئۆيىدە بېسىپ قويغان ئاش يوق، قېرىنداشلار. ئۇلاردا پۇل يوق، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن يېزا ئاھالىسىنىڭ قانداق قىلىمىز؟ شەرقىي تۈركىستاننىڭ ئاتالمىش جەنۇبىي شىنجاڭدىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ قانداق قىلىمىز؟ غۇلجىنىڭ يېزىلىرىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ قانداق قىلىمىز؟ ئۆي ئۆينى پېچەتلىۋەتكەنلەرنى قانداق قىلىمىز؟ بۇلارنىڭ ئوزۇقىنى قانداق قىلىمىز؟ پۈتۈن دۇنياغا ئوزۇق داۋاسى قىلىش كېرەك، قېرىنداشلار. پۈتۈن دۇنياغا لاگېرنى تارقىتىش دەۋاسىنى قىلىش كېرەك. 7 ياشتىن 70 ياشقىچە كىچىك بالىلار مەكتەپتە قىلسۇن، ئاياللار كوچىگە چىقىپ يىغلاپ قىلسۇن، مەھەللە-مەھەللىگە بېرىپ قىلسۇن، ئەرلەر ئۆزى تۇرۇۋاتقان، خىزمەت ئىشلەۋاتقان يەرگە قىلسۇن. نامايىشلار توختىماي بولسۇن. ھەر بىر دۆلەتتە مۇشۇ ۋىرۇسقا قارشى ئۇيغۇرلارنى دۇنيانىڭ قۇتۇلدۇرۇۋېلىشقا دۇنيانى چاقىرىق قىلىڭلار، قېرىنداشلار. مەن يەنە چاقىرىق قىلىمەن سىلەرگە. پۈتۈن تەشكىلاتلار ئورنۇڭلاردىن دەس تۇرۇپ، ۋىرۇسقا قارشى ئۇيغۇرلارنى ھازىرقى ۋىرۇس ئاپىتىدىن قانداق قۇتۇلدۇرىمىز، لاگېردىكىلەرنى دېگەن نەرسىنى چىقىپ، ئۆزۈڭلار ئامېرىكىدىكىلەر تاشقى ئىشلار مىنىستىرىگە، ئاقسارايغا، كونگرېسقا، سېناتورغا، قانۇننى ماقۇللاتقاچ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا دەرھال بېرىپ، بۇ مەسىلە ئۈستىدە مەسىلە كۆتۈرۈپ چىقىڭلار، باياناتلارنى ئېلان قىلىڭلار، قېرىنداشلار. يەنە ئۇنىڭدىن باشقا قىزىل كىرىزىس جەمئىيىتىگە، ھەممە دۆلەتتە تۇرۇۋاتقان تەشكىلاتلار ئۆزۈڭلار تۇرۇۋاتقان قىزىل كىرىزىس جەمئىيىتىگە بېرىڭلار. چېركوۋلارغا، مېچىتلەرگە بېرىڭلار. چېركوۋلار، مېچىتلەر بىر نەرسە كۆتۈرۈپ چىقىدۇ. مۇشۇنىڭغا ئاش ياردەم قىلىڭلار، ۋەتىنىمىزگە ئاش ئەۋەتىڭلار، ئۇيغۇرلارغا ئاشۇ يەردە قىرىلىپ كەتمىسۇن ئۈچۈن ئاش ئەۋەتىڭلار شەرقىي تۈركىستانغا دەپ. قېرىنداشلار، قىزىل كىرىزىسلەر جەمئىيىتى بىزنىڭ ۋەتىنىمىزگە بېرىپ، ئانىڭدىن كېيىن بۇ ئەھۋالنى تەكشۈرۈپ، ھەممىڭلار ئۆزۈڭلار تۇرۇۋاتقان يەردە قىزىل كىرىزىس جەمئىيىتى، چېركوۋ، مېچىت، ھەممىسىنىڭ ئالدىغا مۇشۇلار ئىنسانپەرۋەر بولىدۇ، قېرىنداشلار. ئىنسانپەرۋەرلىك دولقۇنى قوزغاڭلار، قېرىنداشلار. رەھمەت سىلەرگە.